وڙهندئي ڏنڊن سان. هي ڳالهه نه سمجهائين ٻاراڻي، متان اٽڪين جمعيت وارن سان. ٽڪرا ڪريو چيڀاٽيو، سند سند کي ڀل ڪاٽيو. يا ٽوپن جا گولا هڻي ڀل ساهه کي ٻوساٽيو. پر هٽبو نه هاڻي پوئتي چئو انشاء الله. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. هٽبو نه هاڻي پوئتي، جيڪو هٽي بيمان آ. سر دين تان قربان آ، سر دين تان قربان آ. هي اسان جو قافلو امن جو قافلو آهي. اسان جو جهيڙو عمران خان سان آهي، قاديانين جي يارن سان آهي اسان جو جهيڙو. ان جي ڪري روڊ بند نه ڪيو. اسان تخريب ڪار ڪونه، اسان پنهنجو احتجاج نوٽ ڪرائڻ ٿا چاهيون. مولانا فضل الرحمان جو ڪنٽينر حيدرآباد جي حدن ۾ داخل ٿي چڪو آهي. قائد سنڌ علامه راشد خان محمود سومرو ان سان گڏ آ. اسان انتهائي مشڪور آهيون بلاول ڀٽي صاحب جا، نواز شريف صاحب جا، جنهن اسان جي هن ملن مارچ سان گلن جي ورکا ڪئي آ. مان عمران خان کي چوان ٿو ته ڪرسي ڇڏي ڀڄي وڃ، نه ته اسان مولوي شگر جا مريض آهيون، ايڏو پيشاب ڪنداسين تون ته لڙي ويندين، تنهنجي ڪرسي به لڙي ويندي. خبردار، هاڻي مولانا اچي ئي ٿو. ختم نبوت جا پروانا نڪري چڪا آهن. انشاء الله تون دٻ نه جهلي سگهندين. سڀئي چئو.